سلامتی مہرباناں، ہر کجا ئے وش وشدل بات ئے۔ مہرواناں، مرچی منی مراگش ایں انسائیڈ گوادر ءَ گوں رضوانہ ڈی ایم ءَ۔ ما کوشش کنیں کہ مراگش ءِ بابت ءَ شمارا سرپدی بہ دئیں۔ منی انٹرویو چو کہ فلمی و ازم زند ءِ سرا مرچی گپ جنگی ایں، تو من کوشش کناں شمارا ہم پیش بداراں۔ انٹرویو کہ ہردے کہ آوا شمارا دست کپی، بلے ایشی ابید کبیت مرچی انٹرویو ہم چون گرگ بیگ ایں، کئے گرگ ایں، ایشی ہم پیش داریں۔ اے ساعت ءَ ما ادا اوشتاتگیں، اے جاگہ کہ است کوہ باتیل ایں۔ کوہ باتیل ءِ بنا ما اوشتاتگیں اور ادا کہ استیں جاگہ مرچی منی انٹرویو گرگ بی۔ نی کمو سیٹ اپ ءَ پیش داریں کہ سیٹ ءِ تیاری چون بئیگ ایں۔ ما وہ اے ساعت ءَ فری اوشتاتگ، سنگت کار کنگ ایں، سیٹ ءِ تیاری کنگ ایں۔ سیٹ ءِ مراگش ءِ تیاری باقاعدہ طور پر سرجم بوتگاں، بلے ایشی کہ تنی وہدی مئے ہوسٹ بزاں کہ مہمان درگار ایں، ہمائی ودار ایں۔ منی وجہ چی سک لیٹ بیتاں کہ ما یک برے ویٹ کت کہ من مالا نیاں تاکہ شما بروئے۔ نشتگ اتیں ودار ءَ تو ہوسٹ ات، ہوسٹ ءِ آیگ ءَ پد کہ است مراگش باقاعدہ طور پر اسٹارٹ بیت۔ تو اے مئے مروچی مراگش ءِ ہوسٹ ایں۔ تو فائنلی پروگرام ڈن بیت۔ السلام علیکم گلیں چاروکاں، من شمئے مہماندار رضوانہ ڈی ایم بلوچ، شما چارگا انسائیڈ گوادر یوٹیوب چینل ءَ چہ منی پروگرام زندمان ءَ۔ وش اتک گوشاں شمارا یوٹیوب چینل ءِ پروگرام زندمان ءِ تہا۔ مہروانیں، مروچی مراگش مئے ہمدا ہلاس بوت۔ تو ازم ءِ سرا گپ بیت، سکیں شوقیں وڑے گپ بیت۔ تو ہلاس بوت مراگش۔ اچھا، نی جست کنیں رضوانہ ءَ مرچی مراگش ءِ بارے آئی ءِ ہیال ءُ لیکہ چی ایں؟ تو انٹرویو بر کدی؟ مرچیگیں انٹرویو منا سک باز وش لگت کہ من تئی گوما ملاقات کو۔ منی پہلا رندے کہ من ترا دیستگ و تئی گوما گپ و تران کت، منا سک باز وشی بوت کہ تو اتکے مارا موہ دات کہ ما تئی گوما دیوان کت۔ تعریف۔ سلامت بات سنگتاں، او کوشش کنیں پدا واریں۔